ایک خاک کے کربلا دیتے روے جڑے ویلے خاک خون بڑھ ہوئی ہے تو بس سمجھ لیا کہ میرا حسین کربلا دے اندر شہید ہو گیا ایک او بی بی جناب ام سلمہ تو جناب ام سلمہ روایت کرنے ہیں کہ جمعہ دا دیوار آئی ظہر دی نماز پڑھ کے میری اکھ لگی میں عالم خواب ہی ڈٹھا ہے اللہ دے نبی وال کھلے ہوئے ہیں وال خاک آئی تو میں نے رو رو کے آدھے ام سلمہ جاگ کربلا دے میدان میرا حسین لہ گئے تو جناب ام سلمہ روایت کرنے ہیں کہ میں جلدی دے نال اس حجرت گئی ہاں جس حجرت دے اندر خاک کربلا آئی میں جڑے ویلے خاک کربلا وچ ڈٹھی تو خون بن چکی آئی تو بی بی فرمانے میں کربلا والے پاس منہ کر کے کہ اکبر دا بابا میرا سلام ہوئی جناب ام سلمہ اور جناب ام حبیبہ اے مسافراں والا قبرستان جتھے آئے کھڑوتے ہیں جڑے پہلی دفعہ آئے ہو سن دے رہے دوستو بھائی مسافراں والے قبرستان کی حسین دی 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 قبر ہے جناب بی بی فضا سلام اللہ علیہ حضرت بلال حبشی بی بی صغرا بی بی ام کلثوم ایک وہ مقام جتھے امام سجاد نے کربلا دے 16 شہیداں دے سر دفن کیتے ہیں یہ ساری زیارتاں تو ہونے تھوڑی دیر دے بعد ون کے ایسا کرساں اور تسلی نال کرساں ہر جگہ تے جا کے اتنے دخول زیارت مصائب تاکہ جڑے پہلی دفعہ آئے ہو کہیں دی حسرت مراوے بھی شام میں حسین دی دیدی قبر تے ساری ہنج نہیں ہے حسرت مومن دی کہ شام بندہ آئے تو ابھی بھی پرسا دے گئے حسین دی دیدی بندہ پرسا دے گئے زیارت پڑھنے آ زیارت پڑھ کے زیارت کر کے اگے اساں ویسوں جناب عبداللہ بن امام زین العابدین چوتھے امام دے فرزند نے انہاں دی زیارت کرساں انہوں تو بعد مقام گنج شہدا جتھے 16 سارے امام نے دسے بھی دفن کیتے ہیں شام کے اندر بہت اصل بھی مشکل کی قبر تھے اور اندر سارے کافی سارے مدارات حضرت بلال حبشی بھی تھائی ہیں بابارہ زیارتیں سارا آرام نال تسلی کر سلوات بابا بھی بلان اللہم